تمودي نبتي سوسونتي من لفان زي بنت تولفين كي نيدا دستاري تيتا كي دابا بابا جنگ كي او تا بيسا كي اسپتال ريسا كي نندا كاينا هميري ملاني تو تا نمبر دستاري نيت نينگا تون اسماعيل خان ري جنت خوزينا اللوا كي نن كوان دانا كي دادا روتي سنو بابا او كم پد پدا بسن داري آتم ننا ارتوی كو جنگ مس ننا او بكتی نا جنگ مس هريا برنا واقعي تو او كان بلس مرتن خلنگا او خسك او كم پد دا بابا نا رویه ننتو تبدیل مس نن تو بشمول دا نا انتس کی لشکر مری تو اونا تبدیلی نا بنیا دا نن تو ہر دے اونا چی کتانس چا پیو راستیو ہیتا تا سورا تو راس مریوا جان پیشن نا ہیتا سورا نن اونا میو غلام اللہ وانا کی اور تو دا سونا ایلو ما سونا سیالا سونا ہیتو تا جنگ کری نہیں کیتا کسپے نا کسکو نہیں کیتا ایلو کنا خلنگا جنگتی ایلو نا کنا مار خلنگا جنگتی کنا کل خاندان خلنگا جنگتی نمی سمائی جوانیت نی سمائی تو دا بنیادا نن کرے او دے ہمو بانا کہ ہمو رسپیکٹ ڈنے رسیں گے ہمو عزت رسیں گے راکی نا قربانی تھی سن تو او نا ننے ہی چو رسیں ترسی لے او کم پت ای جیتا ما سور جیتای نا بنیادا کھانیا کیسی زا کا سورا رنگا تا کترانا کیسی زا کا سورا پین او تا وجہان کھانیا انس کی کیسی ما سور تو نن جیتا ما سور او ایلوم تا بلا ایلوم تا او جیتا سکے او تو انتس کی ماری توتے مردو تیر بیان کی انجا غیقب پر تو او جتا مس نن ولدا ہندا مخلوق کی مچ کریں بابا دا انت سیترا سے دا بابا انت کنگٹی انت دا انت کنگٹی تو اوڑ کے نواب صاحب سردار حسین زین اجازت گا نن تو سن ملا نسیلو تو نن ولدا ری ارگنائز کریں تینی مخلوق کی تینا دا جنگ کشنگ کی تو انت کی مخلوق کس سے کہ نہ ریسانی قبیلہ بشمولی براوی مخلوق نن تو اسی پلاوا مس تو اسی پلاوا مس او نہ رزلٹ او دی ملا انت سوڑ تو مس نے سمائی کر پان میں ضرورت تو او کام پت کیا رے او بشماس نن تو تینا رگی اندا تبدیل کر روایتی او قدم ہر پہ غیر روایتی قدم ہونا دا سکے کہ ارا تب او رندنا قبیلہ تو نہ جنگ سکے او تقسیم کرے او دی اصلی جتوئی کرے اصلی دی رند کرے جتوئی تو دوس مانا نواز نا جیندہ تو ایسا خان نا کترنا دوس فیصلہ نو بشنا کترنا بابر کرے او فیصلہ کرے ننے او کترتی تولیفتاو ننے او فیصلہ تی تولیفتاو ننے کسی انتس کی ارا مطلوبہ دواری سے داسا ننتو تو دو پیشنا تولو کو او دی خواہشتاو تو او تا بنیادا نن اندارا بسوں کے سردار یا محمد نن تو رابطہ کرے نن اور تو کرے مطلب تا جنگانا مولا اسی تا صفا ہو کہ نن انت کروی او بھائی ای جنگ پر نم تو نپا ننا جنگ نے کو اپک انتس کی نیا بیٹھ مرے روایات سردار تولیو خان سے تولی فیصلہ کے ننا دا پون کو نیمانی ستا من پیستا روایات نومتس تخیرے حلیرے ایتیرے ننیا نلیرے تخیرے نن روایات تیار ہو کے تو ننا ارتوی کو خیرانا دا مقصد اللہ بکر کی نن کریں نن کریں دا دے روایات خیر روایات کریں کہ کل سردار تولی سالوان جالوان نا براوی بروچ نا خان سے تولی دا دے فیصلہ کے نن کبھی خان سے خان سلیمان جان